السلام علیکم ویور، کیا حال احوال ہے؟ ٹھیک ہو؟ امید ہے سارے دوست خیر خیریت نال ہوسو۔ ریسنٹلی تساں سوشل میڈیا تے ݙٹھا ہوسی، محبوب لنگاہ صاحب دی شادی ہے۔ ڈی جی خان دی تقریباً تاریخی وݙی شادی ہے۔ ٻہوں زیادہ اوندے سوشل میڈیا تے چرچے، ٻہوں زیادہ سیلیبریٹیز، ٹک ٹاکر، مشہور ہستیاں ڳیاں ودیاں۔ مطلب بڑی ہک زبردست قسم دے ہوں، جتنا او شودا کر سڳدا ہئی اپݨے اوندے مطابق بڑے زبردست ہوں فنکشن کروائن۔ اچھا، ول شادی تھیوݨ توں پہلے کافی سارے سوشل میڈیا تے میں ݙٹھے مشوراتی مشورے ݙیوݨ شروع کر ݙتے نے، شادی ایاں ہونی چاہیدی ہے، اے جیڑھا فنکشن نہ ہووے، یہ ہووے تے فلاں ہووے۔ یار، جیڑھا بندہ کریندا پئے، ہوں کوں کائنی پتہ کیویں فنکشن رکھݨے، کیویں میں اپݨے گیسٹ ارینج کرݨے، کیویں میں انہیں کوں ترتیب ݙیوݨی ہے، جو وی۔ اچھا، لڳا رہ ڳیا، ݙیہدے رہ ڳیا، چپ رہ ڳیا، سارا سسٹم چلدا رہ ڳیا اپݨے وقت دے مطابق۔ شادی شروع تھی ڳئی۔ شادی دے وچ مطلب ان لمیٹڈ بندے آ ڳئے، کوئی تقریباً 10,000 دے نال نال بندے ہن۔ بندے ارینج نہیں تھی سڳے، پنڈال فل تھی ڳئے، جو مسئلے مسائل تھئن، کجھ لوگ آکھے کھانا نہیں ملیا، کوئی آکھے کیا نہیں تھیا۔ ہی چیز کوں سوشل میڈیا والے بڑا چاتے۔ بھئی اے جیڑھا نہ ہئی، اے جیڑھی وݙی شادی، اتنا لوگ، اتنا دور دور توں گیسٹ آئے ہوئے، کھانا نہیں پورا تھیا۔ تو ظاہر جی ڳالھ ہے، 10,000 بندہ جتھاں ہوئے ایٹ اے ٹائم، 10,000 بندہ ہوئے جتھاں ایٹ اے ٹائم، تو ہنیں کوں ارینج کرݨ، ہک شادی تے عام روٹین ہے 40، مطلب 100 لا کے 200 بندہ، 300 بندے کوں ارینج کرݨ تھوڑا جیہا ٹائم لڳدے۔ ہنیں دی سیٹنگ پلان، ہنیں دا کھانا، ہنیں دا چیزاں، ہنیں دا پینا۔ جتھاں 10,000 بندہ اور بندہ وی ماشاءاللہ سارے شعور والے ہن۔ کوئی کہیں دی ڳالھ کائنا منیدا پیا۔ جیندے محبوب لنگاہ دی خود دی ویڈیو آئی پئی کہ خدا دے واسطے ݙتی پیا کہ ٻہہ ونڄو 2 منٹ واسطے، ذرا تھوڑا جیہا ماحول ٹھڈا تھیوݨ ݙیو۔ کوئی کہیں دی ڳالھ سݨدا ہی کائنا پیا، بس اندھے آواز دھوسی پئے ہن۔ کھانا کوئی آہدے بد ضابطگی دی وجہ کنے کھانا نہیں پورا تھیا، کوئی آہدے بد امنی دی وجہ کنے، مطلب کہ کوئی ضبط او کائنا، نظم و ضبط کائنا جیندی وجہ کنے کھانا رہ ڳئے لیکن سرو نہیں تھی سڳیا، پہنچ نہیں سڳیا۔ خیر جو وی آ، اوندے تے سوشل میڈیا والے سارے سستے صحافی بڑا الوائن ہے، بڑا الوائن ہے۔ ہر بندے اپݨے وسعت دے مطابق الوائے، آکھے نے، تنقید کیتی نے۔ لیکن ہی تنقید دے باوجود محبوب لنگاہ صاحب نے کوئی انہیں کوں ریسپانس نہیں ݙتا، کوئی ویڈیو پیغام کوئی نہ سݨیا، کہیں کوں آکھیا ہووے غلط کریندے پیو یا جو کریندے پیو، جو وی آ، او بندے اپݨا ہک تحمل دا مظاہرہ کیتے، بڑپے پن دا مظاہرہ کیتے، او بندے کہیں کوں کوئی جواب نہیں ݙتا، چپ رہ ڳئے۔ رات تساں ݙٹھا ہوسی، ہوندی کوئی فیملی دی ویڈیو چا تے فیس بک تے، مطلب سوشل میڈیا تے سٹ ݙتے نے۔ اے گھٹیا پن ہے، اے صرف گھٹیا پن نہیں، انتہا درجے دا گھٹیا پن ہے۔ ݙیکھو کہیں the family, او باپردہ آدمی ہے، او بندہ جو وی ہے، جیویں سوشل میڈیا تے ودا رہندے، جیویں ودا رہندے، کݙہیں او بندہ اپݨی فیملی گھن تے کوئی نہیں آیا، کݙہیں اوندی فیملی دی کوئی تصویر کوئی نہیں سے ݙٹھی۔ لیکن او جیڑھا بندے اوندی فیملی کوں چا تے گھن آوݨ، اے یقین کرو ٻہوں بری ڳالھ ہے، ٻہوں بری ڳالھ ہے، گھٹیا پن ہے انتہا درجے دا۔ جیڑھے بندے دی کݙہیں فیملی سوشل میڈیا تے منظر عام تے نہیں آئی، او بندے دی چا تے فیملی شادی دی تصویراں، شادی دی ویڈیو چا تے او بندے لا ݙتی ہے، ٻہوں غلط کیتا سی۔ ایندے اتے ہک مطلب کہ میکوں تو دلی طور تے میں محبوب لنگاہ دی شادی دی کوئی ویڈیو نہیں بݨائی اڄ ݙینہوار تک۔ جو وی آ، جیویں آ فنکشن تے گزر ڳئے۔ اور محبوب لنگاہ صاحب اپݨے خلاف الاوݨ والے کوں کݙہیں کوئی جواب نہیں ݙتا، ریسپانس نہیں ݙتا۔ جس ٹائم ہݨ اے ݙیکھو اتنا گھٹیا پن انہیں بندے آ کے ݙکھائے۔ اور کون تھی سڳدے جیڑھا گھر دی ویڈیو آ تے لیک کیتی سی؟ یا تے ہوندا کوئی لنگاہ صاحب دا کوئی قریبی رشتہ دار تھی سڳدے، یا ول کوئی عورت تھی سڳدی ہے۔ ویسے جیڑھے فیس بک پیج تے میں ویڈیو ݙٹھی ہے، او ہک عورت دے ناں توں ہی، او ڈی جی خان دی، او وی مشہور ہستی ہے، تو سارے ڄاݨدے ہوسو اوندا کردار کیویں ہے، سو جیویں ہی ہے خیر۔ لیکن اوندی فیملی دی ویڈیو لاوݨ میکوں نہ زیبا لڳی ہے۔ ہݨ او میں آہداں او صحافی ہݨ کتھن جیڑھے او الویندے پئن، کھانا نہیں ملیا، فلاں نہیں تھیا، بد امنی ہئی، بد ضابطگی ہئی۔ وے کھانا نہیں ملیا تے کہیں تہاکوں آن آکھے جو محبوب لنگاہ دی شادی تے ڳیا سے، ساکوں کھانا نہیں ملیا؟ جو وی اوندا اپݨا فنکشن ہے، تہاݙا کیا تک بݨدا الاوݨ تے؟ اڄ ہݨ اگر سیریس میٹر آیا پئے، ہݨ کہیں صحافی دی تساں کوئی ویڈیو نہ ݙیکھسو، کوئی بندہ نہ الویسی کہ اوندی ویڈیو غلط کیتے وے، تساں اوندی فیملی دی ویڈیو لا کریں۔ ولا کافی سارے لوگ اوکوں شیئر کیتی پئن۔ کمال چیک کرو یار، ساݙے گھر دھیری بھیݨی کائنی، ساݙے گھر پردہ کائنی کیا؟ تہاݙے گھر کائنی ہے دھیری بھیݨی؟ کہیں the family دی ویڈیو اگر انفارچونیٹلی ہک بندے بے غیرتی کر تے لا ݙتی ہے، ول ہوں کوں شیئر کرݨ دا کیا تک بݨدا؟ یا میں آہداں او صحافی کتھن جیڑھے شادی دے ٹائم تے ٻہوں الویندے پئن، ٻہوں او تتر بتر تھئے پئن جی، فلاں تھی ڳئے، ڈھمکاں تھی ڳئے، ہݨ او کتھن؟ ہݨ نہیں الوا سڳدے کہ فیملی دی ویڈیو غلط لڳی ہے۔ خیر، محبوب لنگاہ صاحب ہݨ تک تو کوئی رسپانس نہیں ݙتا۔ جیڑھے جتنا جیویں آلے ہن، میرے خیال ہݨ شاید انہیں کوں ایکٹیو تھیوݨا چاہیدا ہے، انہیں کوں اپݨے جیڑھے ہن مخالف، انہیں کوں جواب ݙیوݨا چاہیدا ہے۔ باقی تہاݙی کیا رائے؟ اللہ تہاکوں خوش رکھے، آباد رہو تے شاد رہو۔